Happy Janib Day on a Kachiri, Happy Janib Day. No tapo kordi da ehti jaj ki usara sharinsha. Tapo kordi da junus ki usara sharinsha. Yadasi maya yasa da wa junusi muda giliyani bondi maru ala. Khudoi bandha da ehto ko khilaf nadi da eh salim ko khilaf de. Kachiri ta zon da salim na ya eh muda junus de ehto ko khilaf a de. Wili karbala muda eh salim ko khilaf ko dhe dali. Salahiyat ra kare di mubahar salim ko makyo dari gu. Chahi ya bhai yasin de chahi ya bhai wakti yasin tabi li nabi. قرآن بچے کہ لعنت اللہ علی الفاسقین فاسق کون دی خدا لعنت تے آئے یزید نہ پڑھ کر فاسق بچوں جڑائشی بچوں سٹا چاہو کو بارے کیا مولن ان بالفسق علی الاعلان بھی گناہ کا والا شارب الخمر علی الاعلان بھی شراب چکر قاتل نفس المحترمہ یو نفس محترمہ قاتل دے یزید دینا پڑھ کر فاسق بچوں جڑائشی چکل فاسق دے خدا دی اس لعنت دے اور بون دے چکل خدا اور بون دی لعنت کرے نو کہیں نو تو سارا سارا دی یزید زون دی لعنت کرے او ماں کی قران سی ائی لعنت اللہ علی القاذبین درویش جان بون دی خدا دی لعنت دے یزید نہ پڑھ کر درویش جان بچو سٹا تعال الإعلان يا لعبة بنو هاشم بالملك فلا خبر جاء ولا وحي نزل تقل كيل بني هاشم وأبناؤه كله نت وحي رخلي دي نت قرآن نسير شوي دي مسلمان لو توصل بطل کو قرآن نسير شوي دي يا نا يو تو يسيد رفتيا يا یزید واقعان سے ترویج یہ ملے قرآن ناصر شوئے دے کلا قرآن ناصر شوئے دے نو یزید درویج شان دے کلا درویج شان دے قرآن سے یہ لعنت اللہ علی القاذبین درویج شان باندے تو خدا لعنت دے دیو جی نبو یزید باندے لعنت کرو تکا چیر یہ سی یزید باندے لعنت ما کرو نو لگے اقبلو کی دبلو متاری آدھو اگا اقبل تاریخ نا چون خبار کا اگلا ورستا بھی ہے ایسی یسید مورد لعنت ہے دیر علماء دا حلی سنا سارا موتا دل دی آمو اقبلو کی دبلو کی تاریخ اوراق پاندی تبا تو اگلی صاف کری دے سی یسید قابل لعن دے یسید قابل لعن دے چونکی دبلو تو سو خدمت کی بناول گوڑم آگوی نہیں ہو عالم دے مسعودی دا حلی سنا مشہور عالم دے اگرسی یزید حوالی سرا سی یزید یو سی تنگر ہو یو سالیم ہو یزید پیغمبار قدر من المسیح حسین قاتل مسئول و ذمہ دار دے پس یزید مورد لان دے تو یزید لانت جائز دے ابن کثیر یعنی ابن کثیر یعنی سی یزید فاسق و کافر و شائستائی لان دے ابن کثیر یو اہل سنت علیم دے تا خپل علماء فتواو نہ نئی خبر دی ایسی یزید کو سکو سور نہ اکر بلاکی زہبی ایوالا ناسبین غلیظا فسا یفعل المنکرا یزید اگر نصیبی ہو چاہبا غلیران اہل بیت تا زیاری کولی اگر منکرات پنجام کول پس یزید فاسق دے و مورد اللہ دے اندیشان سر نور علماء صرف نمی خلوم سب ابن جوزی القاضی ابو یالا جلال الدین سیوتی ابن حازم شوقانی جاہز شیخ محمد عبدو امام احمد ابن حنبل اندیشان سر نورا علماء اہل سنت سر ہم معتدینی آگوئی آٹولو دقی خبری باندی ہے اتفاق دے سے یزید فاسق دے فاجر دے کافر دے و مورد اللام دے پس اندی واجی نمونہ دائے سے یزید مرد آباد و تر قیام کی امد بھی ہے سے یزید مرد آباد